غلام حشر میں جب سید الوریٰ کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے۔ نظر بعالم پاکیزگی پڑے ان پر، نظر بعالم پاکیزگی پڑے ان پر، مسافران لحد اس لیے نہا کے چلے۔ وہ ان کا فقر کہ سلیماں کو جس پہ رشک آئے، وہ ان کا فقر کہ سلیماں کو جس پہ رشک آئے، وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے۔ نصیر ان کے سوا کون ہے رسول ایسا، نصیر ان کے سوا کون ہے رسول ایسا، جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے، جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے۔ ہر شخص نہیں لائق مداحی حیدر، ہر شخص نہیں لائق مداحی حیدر، اغیار کو یہ طرز کلام آ نہیں سکتا۔ مر جائے منافق نہ پکارے گا علی کو، مر جائے منافق نہ پکارے گا علی کو، ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا، ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا۔ برادران اسلام، ݙو سوہݨے خطاب سݨی ٻیٹھے وے۔ میں صرف ثواب دی خاطر چند احادیث مبارکہ پیش کریساں۔ اپݨے پیارے بھائی محترم بہادر حسین کلو صاحب، انہاں دی زوجہ مرحومہ دے ایصال ثواب واسطے کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ دعا ہے کہ اللہ کریم اپݨے سوہݨے حبیب دا صدقہ انہاں دی کامل مغفرت فرماوے اور انہاں کوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرماوے۔ اور جتنے دوست وی ایں نیک کم دے اندر، ایں سوہݨے کم دے اندر اور انہاں دے غم دے اندر جیڑھے شریک تھئے وے، اللہ کریم تہاݙے مرحومین دی وی مغفرت فرماوے۔ برادران اسلام، زمین دے اتے گزارݨ والی زندگی دا تساں سارے کوں اندازہ ہے پیا کہ کہیں شخص کوں نہیں پتا کہ میݙے ونڄݨ the time کس ٹائم پورا تھی ونڄے۔ نہ ہی ٻڈھے بزرگ کوں پتے، کہیں والد کوں پتے کہ کس ٹائم میکوں اپݨے جوان پتر دا جنازہ چاوݨا پئے ویسی۔ اور نہ ہی کہیں جوان کوں پتے، اور نہ ہی کہیں ٻچے کوں پتے کہ کس ٹائم باپ دا جیڑھا سایہ ہے میں ایندے کولوں محروم تھی ویساں۔ نہ ہی کہیں پتر، نہ ہی کہیں دھی کوں پتے کہ کس ٹائم میݙی اماں دا سایہ، میݙی اے ٹھنڈی چھاں میݙے سر توں لہہ ویسی۔ اے ٹائم the نہ ݙسݨا، ایندا مقصد ایہو ہے کہ ہر شخص ایں لمحے واسطے تیار رہ ونڄے۔ کہ ٻڈھا بزرگ ہے تو او وی ایں کم واسطے، اپݨی موت واسطے تیار ہووے۔ کوئی نوجوان ہے، او وی تیار ہووے۔ کوئی عورت ہے تو او وی تیار رہوے، کوئی ٻچی ہے تو او وی تیار رہ ونڄے، تاکہ او اپݨا کردار، تاکہ اپݨے اعمال، تاکہ اپݨے قول و فعل او ایسے بݨاوے کہ اگر کہیں لمحے اچانک وی اوکوں موت جس ٹائم آ ونڄے، تو نہ او اتھوں دے پچھوں والے شرمندہ تھیوے، نہ اوکوں اڳوں شرمندہ تھیوے۔ انسان اگر کہیں برائی دے اندر مبتلا ہے پیا، کتھائیں انسان چوری کریندا پئے، اگر انسان کوں اتھائیں موت آ ویندی ہے، تو میکوں ݙساؤ، پچھوں پیو اوندا سر چا سڳدے کہ میݙا پتر کیݙے سوہݨے کم میں فوت تھئے؟ کہ انسان کتھائیں بدکاری تے ڳیا کھڑے، اگر اتھائیں موت دا وقت آ ویندے، تو میکوں ݙساؤ، کیا پچھلے اوندا سر چا کے ݙس سڳدن کہ میݙے ٻچڑے دی موت کیویں آئی ہے، میݙا بوچ کیویں موئے، میݙا ٻچہ کیویں موئے؟ یا اگر کہیں وی کوئی بزرگ اگر سفید ݙاڑھی والا اگر ایسے کم وچ ٻیٹھے، او شراب دا ہتھ گلاس وچ، ہتھ پئی ٻیٹھے، تے اتھائیں اوکوں آ ڳئی موت، کیا اوندی پچھلی اولاد ݙس سڳدی ہے کہ میݙا ابا کیڑھے کم وچ ٻیٹھا ہا؟ جنہاں دا ابا مدینہ شریف فوت تھیندے، کیݙی سوہݨی موت ہے فیض بخش سراجی صاحب کوں، کہ اوندی اولاد فخر نال ݙسیندی پئی ہے کہ ساݙے ابے نے مدینہ شریف دے اندر کھڑ کے جس ٹائم سوہݨے رب کولوں موت منگی ہے کہ اے میرے رب، میں تیݙے محبوب دے در توں خالی نہ ونڄاں۔ سوہݨے آقا نے اپݨے حبیب دے قدمیں جاہ ݙے ݙتی۔ پچھوں انہاں دی اولاد۔ تکبیر! نعرہ رسالت! یا رسول اللہ! پچھوں انہاں دی اولاد فخر نال ݙس سڳدی ہے کہ ساݙے ابے دی موت کتنی سوہݨی آئی ہے، کیݙی سوہݨی جاہ تے آئی ہے، کہ ایسی موت پچھلے واسطے فخر دا باعث ہوندی ہے۔ اور اے کیا ہے؟ اے انعام ہے انہیں واسطے۔ ہر شخص یاد ہے کہ انہیں سیدیں دی غلامی کیتی ہے۔ قبلہ پیر سراج احمد شاہ صاحب گیلانی رحمۃ اللہ علیہ، انہیں دی غلامی کیتی نے، سیدیں دی نوکری کیتی نے، سیدیں دا ٻچہ ٻچہ جو ہے ہمیشہ انہیں دے